تحقيق 24 تنقل لكم الخبر اليقين بالصوت والصورة. أوداد رئيس الجمعية نتامون نكادير مقورن نغسى دغيا الفرح اللي كان الحفل الختامي ديال الملتقى تسكرت الجمعية نتامون الدورة نسيزوان. نتمنى باش يفك اسم الجمعية نتامون ودمنس إفولكين يتطمرت مجهود الاعضاء والمكتب المسير للجمعية اللي كان غالعمر يانو سكواس شكون تاسس غير 23/7/2023 غا 26/7 انه ظرف وجيز سنة الحمد لله نصدر كيز الحقيقية لعدد الاهداف اللي كان في الصالح وبقى اللي لنا الدفوس الجمعية نتامونت. الحمد لله الحفلة درت نحيوسيه السهرة فنية ركزي لين العدد الفراقي الفولكلور الفرق حواش دين الضمن اللي عزانين اللي تتقن الفن النظم وحواش. كذلك ديال التكريمات ركز نكرم ديال الفنان اللي كان فنان قديم اللي كان مولاي محمد اجوج ديال التاجر اكبر تاجر اللي سولي تمارس البقالة الحياة سول غير اسكواس اللي دارت كان 80 عام او 82 عام. غير الليلة نكرم تروى المنخرطين اللي تفوقنين الدراسة البكالوريا التاسعة الابتدائي. غير الليلة نكرم غولي كانين الرتب الاولى الثانية الثالثة المسابقة تجويد القران كذلك تروى المنخرطين الجمعية. غير اللي كيزيدين ديال العدد المسابقات كذلك ديال العدد القرعات اللي راهي استثنت فوزنين كانت خاصة الى المنخرطين الجمعية نتامون. الملتقى الدورة نسيزوارن الحمد لله نصدر لنا اللي كيز نسكر 3 ايام الشق اللي كيز الشق الرياضي اللي كيز الشق الديني وكذلك اللي كيز الجمع العام السنوي اللي كيز الحفلات. وكون ان شاء الله نسكر كيز يتخذ باش كيز يتدي انطلاقة ان شاء الله يتطور الدورة الثانية الدورة الثالثة ان شاء الله. غير اللي ساغ تيمغور الجمعية ان شاء الله راسيس تيمغور الاهداف النس راسيس تيمغور البرامج النس غيسلك قدام ان شاء الله.